گدان ٹی وی تران مراگش چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمند شما ہر جاگہ ہر کجا شمئے زندمان وش با۔ چونکہ ما بلوچ پولیٹیکل ہسٹری بزاں بلوچ سیاسی راجدپتر سر ہبر کنگا آں، گڑا بازیں جاگہاں ہما جیڑہ کہ مئے دیما کایاں اوشتاں، گڑا ما ہما فیلڈ مردمان کاراں اور ما بندات کرتا یک گروپ ڈسکشنے کہ ایشی تہا جتائیں تبے مردمانی ہما کہ جتائیں آئیڈیازاں فالو کناں، ما جہد کناں کہ ہمایاں بیاراں آ وتی لاجک و منطقاں قوم دیما بیاراں، تاکہ ہما مئے سیاسی ہسٹری، تاکہ بلوچ ہما پولیٹیکل پلیٹ فارم کہ ما گوشت کرت کناں کہ نیشنلسٹ رنگ ءَ جوڑ بوتا۔ بندات ءَ چونکہ ما چاراں نیپ اوں باز ڈسکس ایبل ایں، نیپ ءِ سرا ڈسکشن لوٹی کہ آیا نیپ ءِ تہا روگ بلوچانی واستہ فائدہ مند بوتا یا نقصان، آیا نیپ بلوچانی پارٹی بوتا یا نیپ ءَ بلوچانی چنچو نمائندگی کرتا۔ ایشی ءَ چہ بعد بلوچاں شہ پاکستان فیڈریشن ءَ جتائیں یک فلسفہ آرت۔ آ فلسفہ ءِ سرا بازیں کار بو، بازیں سلوگن بو، بازیں جدوجہد بو، گڑا بازیں مردمے کوہا شت و گوریلا جنگ ءِ نیمگا اور بازینے فیڈریشن ءَ را مننے۔ پدا 88 ءِ دہک ءَ کہ کایاں چاراں، گڑا ہمے نیشنلسٹ، ہمے قوم پرست آہتاں پاکستان ءِ فیڈریشن ءِ تہا اور پاکستان ءِ پارلیمنٹ ءَ را منتش اور ہمائیں کہ پارلیمنٹ ءِ تہا آں، بلے ہمدا یک کردارے ہستیں کہ آ نودربرانی ایں، بلوچ ورناہانی ایں، بی ایس او ئیگ ایں۔ ہما بی ایس او کہ 60 ءِ دہک ءَ کہ جوڑ بوتگ، ہما بی ایس او کہ آئی یک قومی فکرے داتگ، آ بی ایس او مرچی کجام پکچر ءَ، کجام شیپ ءَ زندگ بو، گندگ بوگ ءَ ایں؟ آیا ہمے بی ایس او کہ پارلیمنٹ ءَ شو، آیا اے گوں فیڈریشن ءِ منگ ءَ، پارٹیانی پاکٹ آرگنائزیشن جوڑ بوگ ءَ، ایشی مئے قومی سوچ ءَ را یا ہما نیشنلزم ءَ را نقصان داتا یا اناں؟ ہمے سرحال ءِ سرا مرچی ما گپ کناں۔ مئے مرچی مئے مہمان تران مراگش ءِ یک نیمگے ما زرتا اوں کہ آ جتائیں یک فلسفہ کہ بی ایس او ءِ تہا ہور بوتگ اتاں کہ بی ایس او یک دا کہ ما پاکستان فیڈریشن ءَ ہور بوگ بلوچ ءِ باندات ءِ واستہ نقصان ایں۔ گڑا اے فلسفہ ءِ حوالہ ءَ ما ڈسکشن کناں، واجہ شبیر بلوچ ایں کہ گوننگ کہ آزادی پسندانی نیمگ ءَ، اور دومی نیمگ ءَ واجہ محی الدین بلوچ کہ آ بی ایس او ءِ چیئرمین بوتا، بلکیں 12 سال چیئرمین بوتا بی ایس او ءِ، اور آئی یک مزنیں جہدے بوتا کہ بلوچ نیشنلزم ءِ تہا 12 سال چیئرمین بوگ ءَ چہ پد مروچی بی ایس او کجا اہتا اوشتاتا سر بوتا اور مرچی بی ایس او پرچہ پارلیمنٹ ءِ نیمگ ءَ یا پارٹیانی پاکٹ آرگنائزیشن ایں۔ سیمی نیمگ ءَ مارا گون واجہ نادر قدوس صاحب کہ آ ہوں بی ایس او ءِ چیئرمین بوتا۔ نادر قدوس ءِ دوران ءَ کہ نادر قدوس ءِ زمانگ ءَ بی ایس او ہوں ہمے جاگہ ءَ ہاتھ پرشت کہ فیڈریشن پاکستان یا پاکستان ءَ ڈن، اے بابت ءَ ہوں شاہی ما جست و پد کناں اور واجہ عبدالرحیم ظفر صاحب کہ آ دراہیں چیزانی بنیاد ءَ ہوں گون انگوں، بی ایس او فاؤنڈرانی تہا ہوں گون انگوں کہ آیاں وت سلوگن داتا، مرچی ہما سلوگن ءَ حتی چہ حد تک کامیاب آں اور دومی مردم کہ ہما اینٹی آیانی بوتگاں یا اپوز آیانی بوتگاں، آیانی فلسفہ و فکر ءَ اے ہنی اے دور ءِ تہا چہ حد تک کجا گنداں۔ ما بندات ءَ شما درستاں وش اتک گوشاں تران مراگش ءَ اور ما یک گپے گوشگ کہ شو گروپ ڈسکشن، اے گروپ ڈسکشن ءِ تہا لازم نہ کہ من یکے ہر نام بگراں جست بکناں۔ اگاں کسے ءَ را وتی یک تپاک نہ کو فرض کن یکے گپ ءِ ترا شما وت درمیان آہت کرت کنے، بلے بندات مکن اش واجہ نادر قدوس صاحب ترا کہ تو کم و باز بریفنگ بدے، یا کہ نیپ ءِ دوران ءَ بگر، یا کہ انوں مختصراً تو مارا گوشت کرت کنے کہ پارلیمانی سیاست ءِ راجدپتر چی ایں، پارلیمانی سیاست ءِ ہسٹری ءَ تو چون بیان کنے؟ سلامتی شمس صاحب، منتواراں گدان چینل ءِ، گدان چاروکانی اور وتی ہمدیوان سنگتانی، وتی سیاسی سروک واجہ رحیم ظفر صاحب، مئے بزرگیں واجہ شبیر جان، جوانیں سنگتے، محی الدین ہمگلیں سنگتے، وشی ءِ باز۔ اچھا، بنیادی صورت ءَ پارلیمانی سیاست ءِ تاریخ و اگر تو دگہ دنیا ءَ چیزی رے و باز کوہنیں ہسٹری I ءِ، قومانی وتی جدوجہد ءِ۔ تو ہسٹری ءِ حوالہ ءَ خیر پارلیمانی سیاست ءِ یا پارلیمانی طرز سیاست ءِ وتی تاریخ ءِ دنیا ءِ توکا۔ نہ، بلوچانی ءَ جست۔ ہاں۔ پدا من کایاں بلوچ کرا۔ بلوچ کرا آئی تاریخ، مطلب مئے دورا چما چی ساری ہم کہ بی ایس او آ چی ساری نیب ءِ، نیب ہسٹری آ ہم پارلیمانی جدوجہد سرا یقین داروکیں یک پولیٹیکل پارٹی چہ تو پیسر ہم بلوچانی، پاکستان ءَ چہ پیسر ہم بلوچ، مطلب پارلیمانی سیاست ءَ وتی ہم بلوچ ءِ آزاد حیثیت ءَ بیتا ایز اے اسٹیٹ پاکستان ءَ پیسر آ وقتی ہم بلوچ پارلیمانی سیاست ءِ حصہ بیتگ۔ بلے اے دورا ما کسی مئے ہسٹری گوں پارلیمانی سیاست ءَ باز کسے کسانیں اور کمزوریں۔ اچھا، بی ایس او وت ایز اے یک اسٹوڈنٹ پولیٹیکل آرگنائزیشن ہے۔ بی ایس او ایک رول کستے بلوچ معاشرہ توکا یا بلوچ اے سرزمین سرا ما ہمے سرپد باں کہ وت یک ماس پارٹی یہ کریکٹر بی ایس او کسے ادا کرتا۔ ہما روچا کہ بی ایس او جوڑ بیتا، بی ایس او بانی سنگت نشت۔ ہما روچا بی ایس او کسے ایک کلیئر میسج ہما روچا ایک کسے کنفیوژن ہستیں داں روچ مرچیگا کہ بی ایس او بنیادی صورتا ایز اے اسٹوڈنٹ آرگنائزیشن کہ آئی ءَ وتی ماس پارٹی رول ہم گون بلوچستان ءَ، آئی کردار چے بہ باں۔ آئی تعین آ وقت ءَ پرچہ پشتا بی ایس او بنگا چی ساری بی ایس او پشتا کسے آ کیڈر سے نشتا، آ پیسرا سردار عطا اللہ خان مینگل ءِ شکل ءَ بہ بی، میر غوث بخش بزنجو ءِ شکل ءَ بہ بی، میر گل خان نصیر ءِ شکل ءَ بہ بی، یا نواب خیر بخش ءِ شکل ءَ بہ بی۔ اے وت کسے پارلیمانی سیاست ءِ یا پارلیمانی جدوجہد ءِ وت حصہ جوڑ بوتگاں۔ اشانی بنگا، اشانی کسے پارلیمانی حصہ جوڑ بیگا رند نی کسے بی ایس او ءِ اسٹرکچر 967 ءَ کہ جوڑ بی۔ ظاہر ہے، ایز اے اسٹوڈنٹ آرگنائزیشن آئی وتی رول ہے، آئی رول ءَ تو چاگرد توکا سماجی ہم گوشت کنے، سیاسی ہم گوشت کنے، بلے چونکہ آ قومی آرگنائزیشن ہے، قومی سوال کہ چون اے ملک ءَ نگیشتا، آئی بنیادی کسے اسٹرگل گوں وتی قومی سوال بیتا، بلے طرز سیاست ما ہمے سرپد باں کہ شروع ءَ بی ایس او ءِ اسٹرگل کسے پارلیمانی گروپاں گوں زیادہ بیتا۔ درمیان ءَ ضرور اش توکا ڈیبیٹ بیتا، بی ایس او ءِ مختلفیں کانسٹیٹیوشن ءَ، بنیادی بہ باں یا کہ مئے دور ءَ بہ باں، مختلفیں مرحلہ ءَ ڈیبیٹ کسے بی ایس او ءِ سرکلاں بیتا، کانسٹیٹیوشن ءَ بیتا اور انٹلیکچوئل فورمز ءِ سرا ہم کسے باز براں اے ڈیبیٹ بیتا کہ بلوچ ءَ را، بلوچ انٹرسٹ چی ایں، بلوچ انٹرسٹ کسے پارلیمانی سیاست ایں یا غیر پارلیمانی سیاست ایں۔ بلے من گوشاں اے ڈیبیٹ ءَ چہ قطع نظر بلوچ ءِ مستریں کسے مسئلہ اش کہ بلوچ یکجا اور یکمشت بہ بی، آ پارلیمانی سیاست کن یا غیر پارلیمانی سیاست کن۔ دنیا توکا جدوجہد ءِ مختلفیں طریقہ آں، مختلف جدوجہد ءِ مختلفیں کسے مرحلہ آں۔ نی ما لہتے سنگت ہمے سرپد بیں کہ ہارڈ لائن صرف زیرگی نہیں، صرف یک لائن زیرگی نہیں، جدوجہد ءِ مختلفیں طریقہ کسے ما یک کسے پرامن جمہوری سیاسی کارکنی آں۔ ما ہمے سرپد باں کہ پرامن جمہوری کارکن ٹیبل ٹاکس کسے ہرچ کسے مسئلہ حل ٹیبل ایں، ٹیبل سرا تو نندے مسئلہ حل درکایاں۔ تو ما ہمے سرپد باں کہ ایشی مستریں حل ہمیشہ کہ ما باید ہمیشہ کہ جمہوری جدوجہد نیمگا برویں۔ جی، جوان نادر صاحب، اے گپانی سرا ما کمو پدا دیمتر گپ کناں۔ واجہ رحیم ظفر صاحب ہوں نشتہ، آ گپ آئی ءَ را ما جست کنیں کہ بی ایس او ءِ بنیادی مقصد آیا شہ پاکستان ءِ تہا ہوار بوگ بوتہ یا کہ جدائیں آزادیں ملکے ءِ ہاترا ایش آرگنائزیشن جوڑ بوتہ، مقصد چی بوتہ؟ بلے نوں ما کایاں واجہ شبیر بلوچ ءِ نیمگا۔ جی شبیر صاحب، من یک جستے ترا ایش کناں کہ چوناہا ما ہر وھد کہ من پیسر گوشت کہ نیپ ءِ حوالے ءَ کہ مئے ڈسکشن بوتگاں کہ نیپ یک وفاق پرست پارٹی بوتہ چوناہا پاکستان ءِ تہا۔ نوں نیشنل عوامی پارٹی ءَ بلوچ قوم پرستاں، ہما بلوچ قوم پرستاں کہ نیشنل پارٹی ءَ، نیشنل عوامی پارٹی ءِ تہ کہ شمولیت کرتگ یا نیپ ءَ شتگ اتاں، آیا اے شمولیت ءَ بلوچ قومی تحریک ءَ را یا بلوچ نیشنلزم ءَ را نقصان داتا یا پائدگ؟ منتوار شمس بلوچ ردا نندوک ءَ باقی سنگت و بلوچانی۔ منی جند ءَ انچو کہ نادر قدوس ءَ گپ کو، منی جند ءَ وتی رائے اور باید ما کہ ادا اتکگاں نوں ما اکیڈمک بحث کناں ایشی سرا اور ادارہ کہ وتی دلیل و وتی مثلاً منی جند ءِ سوچ ءَ اور ما اگر تاریخی تسلسل ءَ گندگاں، دنیا ءِ تہا ہر کہ قوم بیتگاں، ملک بیتگاں، سوسائٹی بیتگاں، آنی تہ کہ تبدیلی آتا، ای بنیادی یک وجہ بیتا کہ مردمانی انٹینشن، ارادہ، نیت اور دومی آئی رول، ایکشن، سیمی کہ استیں آئی پرپز، گولز، ایشاں ایگریمنٹ بیتا، ای ہماہنگ بیتگاں، ای یکجا بیتگاں، ایشاں گڑا چینجز سوسائٹیانی تہا آرتا، ملکانی تہا آرتا، قومانی تہا آرتا ایشاں۔ اگیں ایشانی تہا وت مہ وتا ایگریمنٹ نہ بیتا، ڈس ایگریمنٹ بیتا، یکی دومی ءَ تضاد بیتگاں، تئی نیت، تئی ایکشن اور تئی پرپز، گولز کہ ایشانی درمیان تضاد بیتا، گڑا اودا چون بیتا، سوسائٹیانی تہا، ملکانی تہ، قومانی تہ نقصان آتا، آ تباہی و بربادی نے گشتگاں۔ دومی نو کہ تئی مین پوائنٹ کہ کہتے ہیں، ما سرپد باں کہ قومے، یک قومے بیتے استیں، آئی وتی یک الگ آئیڈینٹیٹی بی، آئی وتی یک الگ شناختی بی، آئی وتی یک تاریخی بی، آئی وتی یک مچیں ہیروز باں، آئی وتی کوڈ آف ایتھکس باں، آئی یک وتی مائنڈ سیٹ بی۔ آرا نو یک ایشیں کہ تو دومی یک دری قومی کہ آیا پنجابی شکل کہ پنجابی ساری انگریز شکل آتا، پرتگیز شکل آتا، آ اودا حتی قابض بیتا۔ نو قابض ء محکوم ء درمیان رشتہ چی ہے؟ جب زوراکی اور اگہ مطلب آئی زورا پاتا تی سرزمین گتا ایشی ہیں۔ نو ایشی تا کہ آتا گڑا ریاست پاکستان نہ قابض ریاست، دنیا تاریخ تا ہر جگہ کہ قابض آتگاں، چاہے برطانیہ بیتا، شتا دومی ملک افریقہ قبضہ کرتا، ہندوستان قبضہ کرتا، یا کہ امریکہ بیتا، ویتنام شتا، یا دومی ہر جگہ شتگا ایشیں۔ گڑا ایشاں گوں محکوم درمیان و ایشانی درمیان دو چیز بیتگاں۔ محکوم قومانی تا دو گروپس آتگاں۔ یک گروپے آ بی کہ آرا گوشاں کہ آ پریکٹیکل، مطلب وتی آئیڈینٹیٹی ء بچنا کاں، آ گوشی کہ پریکٹیکل منی آئیڈینٹیٹی بیتا۔ پریکٹیکل آئیڈینٹیٹی ء معنی ایش کہ من گوشی من بلوچ ہوں، منی تاریخ ء، منی رسم رواج آں، منی ہیروز الگ آں، منی ہیروز پنجابی ہیروز الگ آں، منی ہیروز چاکر اعظم ء، منی ہیروز نصیر خان نوری ء، منی تاریخ است انت کہ منی تاریخ الگ انت۔ منی ہیرو محمد علی جناح یا بکہ اقبال یا کہ اے نیا یا گوری منی ہیرو نہ۔ نو ادا گڑا دومی تگہ یک گروپے کہ آرا گوشاں، ایشرا گوشاں پریکٹیکل آئیڈینٹیٹی۔ دگہ یکے بیشی آرا گوشاں ریفلیکٹیو آئیڈینٹیٹی۔ ریفلیکٹیو آئیڈینٹیٹی ہمیش انت کہ آئی ء تھا ملا ہمے کہ قابض کہ تئی ملک ء قبضہ کن، گڑا آ چونکہ یک نمونہ حساب ء ترا داں کہ تئی جند ء ہیروز نیاں، تئی جند نیاں، ملا ترا چونکہ چو ویک کن، تو گڑا وتی جند ء بیال کرت کنے گو تو ہمے قابض ء پروپیگنڈے ء شکار بے، یا ایشی تھا سے چیز قابض ء قید ء انوالو بی۔ یکی قابض ء کوریکولم بی یا کہ ہما نظام کی، ہما اسکول ء کہ نظام ترا وانینی کتابانی تھا ایشانی تھا شاہی ذریعہ آ کہ پروپیگنڈا کا۔ دومی آئی میڈیا ء ذریعہ کہ پروپیگنڈا کا۔ سیمی آئی کہ ہما مشینریز کہ ہستنت، ایز اے ٹولز کہ استعمال با آئینی ذریعہ کہ پروپیگنڈا کا۔ گڑا ترا چون کا، تئی جند ء شہ تاریخ ء ترا دور کا، تئی جند ء شہ کلچر ء ترا دور کا، ترا تئی جند ء شہ ہیروز ء دور کا۔ گڑا اے چون کا وتی جند ء لوگ ء تو درآمد بے، وتی جند ء ملک ء زمین ء تا تو وت گوشے کہ من نوں درآمد و من نہ تو وتی کنے۔ اے گڑا مردم با ایشانا گوشاں ریفلیکٹیو آئیڈینٹیٹی۔ اور ہمے مردم آئیڈینٹیٹی کرائسس ء شکار باں۔ اے نزان کہ ما یا مطلب مثال ہے گا، ابید کا سر ء حساب ء، دست ء حساب ء، پاد ء حساب ء پاکستانی باں۔ بیت کہ للک ء ذریعہ بلوچ باں۔ ملا آئی نو سوچ ء تا، آئیڈینٹیٹی ء تا، وتی آئیڈینٹیٹی ء بیال کا، تر پاکستانی زیادہ کپ۔ پاکستان ء جند ء را وتی تاریخ نہ بیتا۔ پاکستان وت ہندوستانی بیتا۔ ملا اے کہ ایش محمد بن قاسم ء ساری کہ بیتا، چلو آئی آتا اسلام آرتا، یوشما مسلمان بوت، شاہی ساری ء پاکستان ء روٹس کجا آیاں؟ پنجابی روٹس کجا آیاں؟ آئی تو ہندوستان ء۔ آ وت وتی تاریخ ء نہ منگ ء، وتی ہیروز ء نہ منگ ء، وتی ہسٹری ء۔ اچھا، آ نیشنل آئیڈینٹیٹی کرائسس ء تھا۔ آ نو گنو پدا مئے مخلوق کہ مئے وتی جند ء تاریخ، وتی ہیروز، ہما ہیروز، وتی نورمز، وتی ویلیوز، ما پدا وترا آتا چون کرتا نیشنل آئیڈینٹیٹی ء کرائسس کرتا، گو کہ ایشی ریفلیکٹیو آئیڈینٹیٹی ء کرائسس۔ یک سوال ایش۔ دومی منی گپ تئی نو کہ مین پوائنٹ کہ من سرپد بیگاں گو کہ چاہے نیپ بیتا، چاہے دومی بیتگاں، ہرچی کہ بلوچ ء بیتا، پدا نیپا بعد بی ایس او آت، نیپا تو نہ گوشتے کہ ما آزادی ء تحریک چلائینے۔ یہ درا آتے کہ تا وتی دورانا، مطلب پشتون بھی گون اتاں، سندھی بھی گون بوتگاں، مختلف قومیت بیتگاں، پاکستان ء ہما فیڈریشن یا ہر چیزی گوشا اودا سیاست کرتا۔ پدا بی ایس او ات کہ آتگ ات، بی ایس او ء بعد پدا گڑا ایشاں گوشتگ ات گوں، اگہ مبہم بوتا، ویگ بیتا، بلے ہمے نعرہ داتا کہ جی ما آزادی ء تحریک چلائیناں۔ ما پدا کہ ہمے دا ایشاں وتی پارٹی جوڑ کرتاں کہ ما پاکستان ء پارلیمنٹ ء ریاں، ما بلوچ ء شناخت ء، بلوچ ء کلچر ء، بلوچ ء تاریخ ء، بلوچ ء وسائل ء، بلوچ ء اے چیز ء داراں۔ چلو، جی۔ شتاں۔ مطلب مثال ایک آئینی ہمے بی کہ ما پاکستان سسٹم ء تہا ریاں اینٹی وائرس ء کردار ادا کناں۔ بلے ما پدا واپس دیت، بجائے کہ اینٹی وائرس ءِ کردار ءَ، ٹروجن ہارس ءِ کردار ادا کو۔ پاکستان کہ وت آئیڈینٹٹی کرائسس ءِ شکار ءَ، بلوچ ءِ چکا بلاہیں طبقہ ءَ مرچی آئیڈینٹٹی کرائسس ءِ شکار کرتا گوشے، ہمے ریفلیکٹیو آئیڈینٹٹی ءِ کرتا گوشے۔ گڑا ایشی من گوشی مارا نقصان تا، مئے مائنڈ سیٹ چینج کرتا، بلوچ ءَ شے پنجابی مائنڈ سیٹ مئے تا آرتا، مئے وسائل زیادہ برتا، مئے منا ہرچی گوشے مارا شے بلوچیت ءَ دور کرتا، مارا پنجابی ءَ باز ہما سوچ مئے تا آرگ ءِ کوشش کرتا۔ اے من گوشی مستریں بلاہیں نقصان ہے۔ جی۔ جی، منت وار۔ مطلب تئی گوشگ کہ نیپ ءِ ہمے پالیٹکس کہ بوتا، بلوچ ءِ جند ءِ سیاست نہ بوتا کہ تو نیشنلزم ءِ بنیاد ءِ سر گوشت کرت بکنے۔ ہاں، نیپ ءَ تو، نیپ ءَ تو بلوچ چون بی، نیپ ءَ تو پشتون گون نہ بیتگ سرحد ءَ، اگے آ ٹائم با کہ وزیر اعلیٰ بیتگ، منی خیال ءَ کہ سرحد ءَ بھی ایشانی بوتگ گوں بلوچستان۔ بنگالی ہوں بوتگ گوں، ایتر رحیم ظفر نشتہ ایشانی۔ قومیت، ہاں، اے کہ درا قومیت ایشی تہ سندھی بھی بیتگ گوں، ہر یک کہ پاکستان ءِ تہ آ تو ہما پاکستان ءِ نظام ءِ تہ شاہی بعد آتکگ اتاں، گڑا ایشاں یک نعرہ داتگ ات کہ جی ما پدا بھی کم بوئے گا، بلے پدا بھی اے داتگ کہ آزادی جی۔ جی، منتوار۔ مئے ایشی سر گپ کناں، تئی ہمے گپ کہ تو انو پارلیمنٹ سر جتاں، ادا پارلیمنٹیرین مئے سنگت نشتگاں گوں گمایا پر حال کناں۔ بلے انو ما کایاں واجہ رحیم ظفر تئی نیمگا کہ یک گپے و شبیر صاحب جا اس طرح ہوں، نادر قدوس ہوں گوشت، اور شبیر صاحب ہوں گو کہ بی ایس او ءِ جوڑ کنگے مول مراد آیا، یک جستے و ہمیش ہیں کہ آیا پاکستان ءِ فیڈریشن ءِ تہا نندگ بوتا یا پاکستان ءَ شہ جدائیں آزادیں ریاستے قائم کنگ بوتا؟ یک جستے منی و ہمیش ہیں بندات ءَ تئی کہ جوڑ بوتا۔ اور دومی یک جستے منی ایشیں، ایشا یک جمع اور کناں کہ مئے سیاست ءِ تہا مدام ما کہ دیستا کہ مڈل کلاس ءَ نی ہمے بیانیہ بوتا کہ مئے سیاست ءِ تہا سرداری نظام بلوچ مسئلہ ءِ جڑ ایں۔ اے پارلیمنٹریاں، مطلب، مراعات ایشانی دستاں وغیرہ ہرچ گپے کہ ایشاں جتا۔ بلے پدا کہ ما چاراں ہمیش کہ اینٹی سردار اتاں یا کہ مڈل کلاس اتاں، 88 ءَ آہتاں پارلیمنٹ ءَ اور تاں روچ مروچی ءَ ایش قومی جد و جہد ءَ گڑا وت پرچہ کامیاب نہ بوتاں؟ منتوار واجہ، یک اسٹوڈنٹ سرپد بیں کہ یا کسے نہ کسی ءَ چہ ما چیزے ہیل بگریں، بسکیں۔ بلے بنیادی گپ ءَ ما یلہ دئیگ ءَ ایں، بنیادی گپ ایش ایں کہ اے موضوع بحث کنگ ءَ ایں، ایشی ءِ بنیاد ایش ایں کہ مارا آیا بلوچستان ءَ یک انچیں سیاسی پارٹی بیتا کہ آ مارا صحیح گائیڈ لائن بداں، منی خیال ءَ نہ بیتا۔ قلات نیشنل پارٹی ءَ چہ رند دگہ چوشیں پارٹی، پولیٹیکل پارٹی نہ بیتا، منی نالج ءَ نے، بلکہ اگر واجہ نالج ءَ ہست کہ آپ ترا یک گائیڈ لائن بدا ورناہانا، اسٹوڈنٹانا کہ اے نیما برو۔ آ بیتگاں لہتے سرکردہ مردم، آہانی تہا پولیٹیکل مردم بیتا واجہ غوث بخش بزنجو۔ جی۔ او ما کہ اے ٹائم وانگ اتگیں او مارا تو خبر کپ۔ کراچی ءَ سرگرم بیتگاں، N S F, national student federation, ہمے مہاجر سنگت معراج محمد خان وغیرہ۔ تو ما شروع آ، ما جراثیم بیتگاں۔ میٹرک ءَ ما وانگ ءَ بیتگیں، ہمانی ما کشا گوں بیتگیں، کپتگیں، زندہ باد، مردہ باد۔ بار پدا معلوم بیتگ کہ مارا وتا آرگنائزیشن ہے اور آئی نام ہے بلوچ اسٹوڈنٹس ایجوکیشنل آرگنائزیشن۔ ما چہ وتی کتاب نوشتہ کتہ، آ مارا معلوم بیتہ چہ غفار ندیم، صدیق آزاد اتکگ اتاں کراچی ءَ۔ اے ما وا، ما پاکستانی اسٹوڈنٹانی تہا ات تو ما تاشقند ءِ خلاف ءَ مزنیں جلوس ملوس کشت و پدا کہ ما شتیں وتی کارکردگی بیان کو، اے سنگت ءَ مارا باز ڈانٹ ڈپٹ کو کہ شما غلط کنگ ءَ۔ ما اشتے تاشقند ءِ حق ءَ ایں، پرچا کہ تاشقند ءِ ایگریمنٹ بیتہ رشیا، سوویت یونین، تو ما آئی حق ءَ، شما بیوقوف ئے، شما کو ما وا کسانیں مردے، میٹرک ءِ اسٹوڈنٹ چیزاں کہ سوویت یونین لائن چی ایں، کئی لائن چی ایں۔ تو بہرحال گڑا ہمدا چہ مارا معلوم بی، گڑا ما سرگرم بیتیں۔ او ہرچی کہ مئے دست ءَ وسا ات، ما طریقہ چلگ ءَ، بلے ما وتی آئیڈیل جوڑ کتگ اتاں میر غوث بزنجو، سردار عطا اللہ مینگل، خیر بخش مری۔ جی۔ ایشانی وتی چشیں تنظیمے نیستا، وتی آ بلوچ ءَ کسے کنسنٹریٹ بکا، بلوچ سر توجہ بدا، بلوچ ءَ را بلوچی بنیاد سر آرگنائز بکا۔ آ ہور نیپ ءَ، اور نیپ ءِ لیڈر ہستیں ولی خان ات۔ تو پدا بھی مئے خیال ہمیش کہ مئے نجات دہندہ ہمیش۔ گڑا ہمے دوران ءَ 66 ءَ لیاری ءَ یک الیکشن بی ضمنی، ایوب خان اور باغ، اے تفصیل ءَ ما نہ رہیں۔ ہاں، اے تو گپ جتگ اتاں ساری ءَ، ایشانی۔ ہاں، میر غوث بزنجو پدا الیکشن آتکگ، بلے ما یک گپے جنگ اے لوٹاں کہ ما پریشان اتیں کہ میر غوث بزنجو اے اسٹیبلشمنٹ ءِ امیدوار چون بنتا ہے؟ مئے ذہن ءَ آ دگہ چیزی ہے۔ ما ہمے جستا شتیں، ما دگہ کہ من خیر صدیق آزاد کیا۔ تو آ جست کو واجہ اے تو گوشت، پچی سمجھ چی بہ گئے؟ ما ہمے سمجھے کہ ما آزادی ءِ جنگ و جدوجہد کنگ ءَ ایں۔ گوشت، کیا را شما گوشت کہ آزادی جدوجہد ہے؟ That was just a tribal upsurge. شما بی ایس او ءِ سنگتانا میر صاحب گوشگا اے گپ را۔ صدیق ءَ مارا بزنجو ءَ یعنی کرنٹے جا۔ ما وہ خیر کستر اتیں، بلے آ مزنیں بھی حیران بیتا۔ پدا بلے آیاں کو کہ ہبر ءَ بدارے تاکہ میر صاحب الیکشن۔ تو بنیادی گپ ما اے جنگا اتیں کہ مارا پولیٹیکل پارٹی نہ بیتا، ہمے بی ایس او ءَ ہما خالی جگہ پر کتا۔ وتی وڑا، وتی حساب، ایشی ءَ ہما جاگہ پر کتا و پدا ہمے اسٹیج ءَ کہ سر بیتا کہ ما ایشی آل پاکستان بنیاد سرا آرگنائز کنیں۔ اے ٹائم ءَ ما جنرل سیکرٹری بیتیں، بیزن صدر بیت۔ ما ایشی درست اتفاق کتا۔ نہ، نوں جست اش کہ، ہاں، ہمے دوران کہ شما نعرہ جا، سلوگن جا، ہمے دوران کہ متوسط طبقہ شما کو سردار خلاف ہاں، انی میں جستا ہوں کہ 80 ءَ چہ بعد تک روچ مروچی۔ ما پوائنٹ سر مکائی نا۔ ہاں، ہاں۔ ما ہمے دوران ءَ 67 ءَ کہ قدوس صاحب گوشی کہ بی ایس او جوڑ بیتا تو ما گوشاں ہمے دا بی ایس او پرشتا۔ آئی پرشگ ءِ وجوہات ما بیان کتگ۔ نی سوال اش ایں کہ یک بنیاد ہے، ہما فارسی شعر ہے نا، کہ اگاں یک سنگے تو بنیاد ءَ کہ چوٹ ایر کنے، آ عمارت داں آسمان ءَ برو چوٹ بی۔ اصل ءَ بنیاد ءَ ہمودا چہ لہتے سنگت کہ آہاں گوں ڈیموکریٹک طریقہ سرا اے معاملہ دیما ببرے، مئے ہبراں گوش دارے، آیاں شمئے ضرورت نہ انت۔ تو ہمدا چہ اے فریکشن کپت، اے کہ کپت گڑا ہمے اینٹی سردار و پلانا پلانا جوڑ بیتا۔ نی تئی سوال ایش انت کہ بلوچ پارلیمانی سیاست ءَ فٹ یا نہ؟ ہمیش تئی سوال۔ ہاؤ، ہاؤ، تو یک تجربہ ہی مثال دا کہ اے دوران تجربہ اش گون ہے نا، ہما مردمان کہ آیاں متوسط طبقہ میں گپاں، مڈل کلاس ہے نا، شما پیسر شما کو سرداران گون پارلیمنٹ۔ گوشدا نا، سرداراں گون بیتا، اے گپ نہیں کہ سردار گون نہ بیتا۔ پرچا سردارا وا بلائنڈ ووٹ سردار رستا۔ عبدالحئی سردار کو، عبدالحئی وت تو کامیاب نہ بیتگا ہچبر۔ 20 رندا پدا یا ما الیکشن لڑتا، مارا کسا ووٹ نہ داتا۔ بلے نواب بگٹی کہ وتی گاڑیاں نادینت برت چکرینت تو عبدالحئی ایم این اے بیت۔ گپ اش کہ ترا پولیٹیکل پارٹی آ وڑے نہ بیتگ کہ تو یک فکرے دارے کہ آ بلوچ ءِ مسئلہ ءَ سیریسلی دیما بارت۔ اے وت پاکستانی سیاست توکا محتاج بیتگ۔ نی بی ایس او ءَ ہمے پرشگا چہ رند ہم ہر چکریا کہ بیتا، آ سنسیئر بیتگاں، آہاں کوشش کتگ کہ قوم توکا ما یک فکرے بدئیں، انچو کہ انچو شبیر صاحب فرمانت گوشت کہ آ قوم ءِ جوڑ کنگ و تیار کنگ واسطہ یک بیس ضرورت ہے نا۔ آ پولیٹیکل بیس نہ بیتا، آ ہرچی کتا ہمے اسٹوڈنٹ کتا۔ و پدا ایشانی ہر تجربہ کہ پارلیمنٹ واسطہ کتگے، مثلاً بی این پی جوڑ بیتا یا آئی ءَ چہ پیسر ورنایانی ما لہتے اتحاد جوڑ بیتا، آہاں وس کتا کہ ما اے معاملہ کلی دیما بریں، آہانی تہا فریکشن اتکا۔ و آ فریکشن منی تجزیہ اش کہ آ سرداراں آورتا، انچو کہ بی ایس او سرداراں پروشت، انچو ہمے لوٹتگ کہ اے طبقہ دیما مئے، ہما مردم دیما بیاں کہ مئے یس مین، مئے ہبرا گراں۔ باقی گڑا و پرشت پروش باز بیتا، آئی تاریخ شمے دیما۔ جی۔ باقی واجہ مئے ہیرو چاکر خان بیتا، مئے ہیرو نصیر خان نوری بیتا، آ ہیروانی سرا منا ریزرویشن ہست کہ اے ہیرو بجائے کہ یک بلائیں سرزمینی بداراں، یک فورسے جوڑ بکناں، یک فوجے جوڑ بکناں، چوانی ہمسایگ بیتگاں، عرب و ایرانی وغیرہ، اشاں وت متاں تلوار بازی کتا، جنگ و جدل کتا، برادر کشی کتا، سرزمین شتا ویل بیتا۔ ہچ جی۔ قابل ذکر ہیرو نہ بیتا کہ ما ایرا بگوشیں کہ آیا اے سرزمین دفاع کتا۔ تو گوستگیں انٹرویو ءِ گپ ءَ شبیر بلوچ ءَ منی خیال ءَ یک انوں مثال داتگ کہ تو شبیر تئی گپ ءِ سر گوشگ ءَ ایں۔ تو گوشگ لوٹے چیزے؟ من بالکل گوشگ لوٹگاں۔ منی جند ءِ اندازہ ایں، انچو کہ تو واجہ کار گوشگ ءَ ات گوں کہ مئے مخلوقانی تہا یک ہما سوچے، من گوشاں اے سوچ وت پاکستان ءَ آرتا و پاکستان ءَ ساری انگریز ءَ۔ منی جند ءِ ذاتی رائے ایں، واجہ کاران ءَ منا ایشی کہ چوشی ڈیپر کنگ ءِ حق است یا ڈیفرنٹ اوپینین رائے دات کرت کناں گوشیں۔ منی جند ءِ اندازہ کہ پاکستان ءَ گا، پاکستان آتا، انگریز آتا، آئی بلوچ ءِ تہا ما اول ءَ گوشگ ءَ اتوں کہ ہما ریفلیکٹیو آئیڈینٹیٹی کہ است انت، آرا پاکستان ءَ آرتا۔ پاکستان ءَ مارا چون کرتا، مارا وتی تاریخ ءَ انچو کہ گوشگ ءَ، اے مارا شہ وتی تاریخ ءَ دور کرتا۔ مالا واجہ کار کہ گوشگ ءَ کہ چاکر اعظم، واجہ کار نہ، مئے بلوچانی میجارٹی مردم ہمے گپ ءَ جاں کہ چاکر خان مئے ہیرو نہ، نصیر خان نوری مئے ہیرو نہ، ہمل جیئند مئے ہیرو نہ۔ پرچہ کہ ہملی اے وت ما وت ءَ مڑتگاں۔ منی نوں سوال ہمے دا، من ساری ءَ بھی وتی انٹرویو کرتا، من جند ءِ عادت نہ کہ من بار بار یک چیز ریپیٹ بکنی۔ من گوشتگ ات گوں ہمے دوران کہ چاکر اعظم ءَ بلوچ، 15می صدی ءَ چاکر اعظم کہ بلوچستان ءَ ات گوں، گڑا آتی روس ءَ تکے بیتا، منا ہمے دوران ءَ بیتا گوں ایشی ءَ۔ منا تئی دومی ہندوستان ءَ تکے بیتا، ہمے دوران ءَ بیتگاں، مغل بیتگاں۔ ہمے دورانی ءَ تو چارے، گڑا یورپ ءَ تکے بیتا، گوں شارلیمان بیتا۔ شارلیمان ءَ ہکا مردم کہ وتی جندے ہما مذہبی مردم جتا، دومی حوالے ءَ جتا، بلے مرچی ہما کہ خطے ریجن ءَ آ تو شارلیمان ءَ یورپ ءِ درست نشات ثانی ءَ جوڑ کنگ ءَ۔ ہما یورپ کہ مرچی وت ءَ ڈیموکریسی ءِ، منا مذہبی برابری ءِ کنا، مذہب ءِ بالادستی نہ بی، دومی نے، آ بلے وتی نیشنل ہیرو ءَ پرچا زورگا؟ آ دور ءِ تقاضا انچیں بیتگاں کہ مخلوق اودا آ دورا بیتا، آ دوران ءَ میڈیٹر ءِ کس ءَ کردار ادا نہ کرتا، آ دوران ءَ کس ءَ یو این نہ بوتا، انٹرنیشنل ادارہ نہ بیتگاں۔ آ دوران ءَ حقا حتی ءَ گوشتگ کہ من ہما ٹیریٹری ءِ تہا، ہما خطے ءِ تہا کہ نشتگوں، آئی تہا منی سوورنٹی بہ بی، ٹوٹل کنٹرول منی بہ بی، گڑا من بداری اودا جنگ بیتا۔ چاکر ءَ پدا بھی مرچی ہمے زمین ءَ کہ من نشتگ آں، اشرا نام کئے داتا؟ چاکر اعظمی ہمایاں گپت ترا دا، پدا قلات ءَ ہمے مخلوق ءَ گپت داتگ ات گوشی۔ اگہ اشرا مداتیں مرچی زمین ءَ تو کئے نام داتگ ات ایشی ءَ؟ بوتا پدا تئی ہمے روایت بیتگاں، تئی ویلیوز بوتگاں، تئی نارمز بوتگاں کہ ترا شے قابضاں ہزاراں سال داشتگ ایشی ءَ۔ نوں ما اے چیزاں باید رد مہ کناں ایشی۔ جی۔ جی، اس طرح کمو ڈیٹیل ءَ گپ کناں، محی الدین صاحب کمو دیما رہیں کہ باز وہد گوستہ۔ چی چیئرمین صاحب، ما کائیں تئی کرا، انچوش ما گپا اتاں بی ایس او سرا و بلوچ پالیٹکس سرا کہ بلے بی ایس او ما گوشگا اتاں کہ واجکار کہ اولی پلیٹ فارم بوتگ کہ نیشنلزم ءِ ہما تومے کشتہ یا کہ ہما سوچ ایر کرتہ زمین ءِ سرا یا خیالاتانی تہا۔ پدا تو یک منی خیال ءَ درساں چہ گیشتر دراجتریں پیریڈ یا بی ایس او ءِ چیئرمین بوتگ ئے کہ تئی مدت تو گیشتر زیادہ 10، 12 سال تو مسلسل چیئرمین بوتگ ئے۔ پدا تو گوشت کرت کنے کہ آیا اے گپ ءَ گیشیں مارا بدے کہ بی ایس او ءِ ہما مجبوری چی اتاں کہ آ پدا شو پارلیمنٹ ءَ سیاست شروع کو اور آیا پارلیمنٹ نی سیاست ءَ تئی خیال ءَ، تئی چماں، بلے تو انو کجام پارٹی ءَ کجام نظر آئے، بلے ہسٹری ءَ بی ایس او ءَ بچارے نیشنلزم ءِ بنیاد ءَ، آیا پارلیمانی سیاست ءَ بلوچ یا بی ایس او ءِ کاز ءَ را نقصان داتا یا اناں؟ مہربانی شمس بلوچ، منی سینئر واجہ ظفر رحیم نشتہ، شبیر جان، نادر قدوس منی سنگتے۔ شما یک کنٹراڈکٹیو ڈسکشن شتگے۔ مئے ہیروز یا ہسٹری ءِ حوالہ غا۔ نوں تو او منا رحیم ظفر ءَ کمو، ما ڈسکشن ہمیں بی ایس او ءِ گتاں، بلے رحیم ظفر ءَ کمو ہما گوستگیں مثال دا۔ اگاں تر گپے ہستیں تو گوشت کرت کنے، آ بابت ءَ گپ جت کنے، اوپن ڈسکشن۔ آئی ءِ حوالہ غا من گپ کریں۔ بالکل۔ درستاں چہ ساری، درستاں چہ ساری من اے گوشی کہ بلوچ یک کثیر الساخت، کثیر الطبقات، غیر مستحکم، ناہموار، ایک پیچیدہ سماج بوتا۔ اے قبائلی نظامان، قبائلی دڑغانے، قبائلی گروپانے تہا تقسیم بوتا۔ فرسٹ کوشش نواب یوسف عزیز کتا کہ 1930 ءَ آل ورلڈ بلوچ کانفرنس ءِ انعقاد۔ ایشی تہا یک چیز ظاہر بوتا کہ بلوچ وتی نیشنل آئیڈینٹیٹی ءَ لوٹی، بلوچ یک قومے، بلوچ مختلف قبیلہ غانی نام ضرور استے، لیکن بلوچ یک ہسٹری استے، بلوچ یک زبان استے، بلوچ یک ثقافت استے، بلوچ درائے مزن چیز ایشی کہ بلوچ یک زمین استے۔ تو اے چار تعریف یک قوم ءِ تعریف ءِ واسطہ کافی تھی۔ 1935 ءَ کوئٹہ زلزلہ غا نواب یوسف عزیز مگسی ءِ شہادت، ایشی رندا مختلف حوالہ غا قلات نیشنل پارٹی بوتا یا استمان گل بوتا، لیکن منی خیال یک، مطلب یک سنجیدہ کوشش بلوچ نیشنلزم ءِ بنیاد ایر کنگ ءِ واسطہ ہما سئے چار اسٹوڈنٹس آنی گروپ، ہمانی تہا واجہ رحیم ظفر بھی بوتگے، بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن ءِ بنیاد ایر کرتا۔ جی۔ کہ بجائے ما مختلف گلانی، بجائے ما مختلف قبائلانی، بجائے ما مختلف علاقائی تنظیمانی، ما باضابطہ طور پر بلوچ نیشنلزم ءِ یک گونڈے بنیاد ایر کرتا، پرچہ کہ چند اسٹوڈنٹ ءِ بنیاد ایر کرتا، ٹوٹل تئی قوم ءِ مردم، تئی دانشور، تئی زانتکار، تئی مزن لیڈر کس نہ بوتگے۔ اے چند اسٹوڈنٹانی خیال بوتا، ایشی بنیاد بی ایس او بوتا۔ گپ اے بی کہ نیپ، نیشنل عوامی پارٹی، نیپ تو قوم پرست پارٹی نہ بوتا، بلے ایشی ویژن یا ایشی، مطلب، جمہوریت پسندی یا پارلیمنٹ ایشی اپلائی، مطلب، نیپ ءِ تہا تئی پشتون بوتگے، نیپ ءِ تہا تئی سندھی بوتگے، نیپ ءِ تہا تئی لبرل یا ایشانا ترقی پسند پنجابی بھی بوتگے۔ تو 9 ماہ تک نیپ ءِ حکومت بوتا۔ حکومت ءِ، مطلب، پروشگ ءِ رندا سردار عطا اللہ وزیر اعلیٰ بوتا، نواب غوث بخش، میر غوث بخش بزنجو گورنر بوتگے۔ تو ایشی رندا ایشی حکومت ءِ خاتمہ بوتا، یک خودرو مزاحمتی تحریک شروع بوتا، لیکن ایشی باوجود بی ایس او ہما نوجوانانی تنظیم اے نیپ ءِ پابندی ءَ چہ بگر 1988 یا 87 تک تئی سیاسی پارٹی بھی کردار ادا کرتا، تئی ٹریڈ یونین بھی کردار ادا کرتا، تئی انٹرنیشنلی سفارتکاری، تئی قومی سفارتکاری کرتا۔ مطلب یک اسٹوڈنٹ تنظیم تئی تحریک ءِ ایک جزے، لیکن بی ایس او ایک کل رول پلے کرتا۔ تو اے بنیادا کہ 1988 ءَ بی ایس او ءِ سنگت بی این وائی ایم ءِ بنیاد ایر کرتا اور ایشی تہا شہید فدا بلوچ بوتا، ایشی تہا ڈاکٹر مالک بوتا، ایشی تہا مطلب بی ایس او ءِ کریم لیڈرشپ، ایوب جتک، باز زیادہ نامے، من شاید تئی ٹائم ءَ وہ نہ کنی۔ ایشی رندا منی خیال بی ایس او ءِ سنگت یا بی این ایم ءِ سنگتانی، بی این وائی ایم ءِ رندا بی این ایم ءِ بنیاد یا پارلیمانی سیاست مزن غلطی نہ ایں۔ مزن غلطی ایشی کہ سردارانی انوالو کرتا تئی قومی جدوجہد ءِ تہا، تئی جمہوری جدوجہد ءِ تہا۔ اور ایشی رزلٹ تو دیستا کہ 2 سال رندا ہما سردار پارٹیان تقسیم ءِ وجہ جوڑ بوتگے۔ اور دومی ایشی کہ دنیا ءِ تہا مطلب جدوجہد ءِ ذرائع زیادہ ایں۔ انچو آئرلینڈ ءَ اگر I R اے وتی رول ءَ پلے کرتا تو شن فین ءِ بھی ایک مزن رول بوتا۔ اور دومی پارلیمانی سیاست ءَ تو گوشے کہ بلوچ قومی تحریک ءَ فائدہ داتا یا نقصان داتا، منی خیال پارلیمانی سیاست ایک جمہوری عمل ایں۔ تو ایک فورم ءَ رہے، تو فورم ءَ یا ٹول ءَ تو پولیٹیکل حوالہ غا یا انٹرنیشنل حوالہ غا وتی میسج ءَ کنوے کنگ ءِ واسطہ استعمال کنی۔ لیکن بدقسمتی اے بوتا کہ مئے قوم پرست پارٹیز پارلیمان ءَ تو شتگے، لیکن ہما سنگتانا، ہما سیاسی رہنما غانا، ہما لیڈرانا پارلیمنٹ ءَ دیم داتا، لیکن پارٹیانے گون اے وڑے چیک اینڈ بیلنس ءِ سسٹم نہ بوتا کہ وتی پارلیمانی سنگتانا داری، وتی پارلیمانی سنگتانا کنٹرول کنی، وتی پارلیمانی سنگتانا پالیسی دئے کہ ترا قومی اسمبلی ءَ چے گپ کنگی، ترا سینیٹ ءَ چے گپ کنگی، ترا صوبائی اسمبلی ءَ چے گپ کنگی، بلکہ خودرو اندازہ ءَ شتگے۔ ایشی مقصد بلوچ قومی تحریک، بلوچ جدوجہد، بلوچ نیشنلزم، بلوچ سرزمین ءِ دفاع، تئی ساحل وسائل ءِ دفاع ءِ بجائے ٹیکہ، کمیشن، کرپشن، زر کماگ، اے بوت زیادہ تر۔ من درا سیاستدان نہ گوشیں۔ تو اے چیزا چہ بلوچ قوما یا بلوچ قومی تحریکا نقصان داتا، بلکہ بلوچ نوجوان یا بلوچ جہدکارانی یک اعتماد وتی لیڈرشپ سرا بوتا۔ تو اے مطلب ہما اعتماد پرشتا۔ اور نوں ہر کس زانی کہ پارلیمانی سیاست مطلب تو یک بزنس کنگا ئے۔ مطلب مئے سنگت یا مئے پارٹیز پارلیمانی سیاست سر چیک اینڈ بیلنس ایر نہ کرتا، ایشان یک بزنس جوڑ کرتگے۔ تو اے بنیاد ءَ باز سنگتان اختلاف رائے ہستے، آئی اختلاف تہا وزن بھی ہستے، دلیل بھی ہستے۔ اور دومی گپ ایش کہ ما اگر ہسٹری ءَ رہے، ہسٹری ءَ من تو گوشی کہ چاکر منی ہیرو ہے، لیکن رند و لاشار جنگ، وت مہ وت میڑگ، بلوچ قوم ءَ چنکہ نقصان داتگے۔ من مرچی گوشگا اوں کہ نوروز خان منی رہبرے، من و نادر قدوس 15 جولائی ءَ ایشی شہادت ءِ روچ ءَ ما منائینتگی، لیکن یک کردار نواب خان محمد بھی ہستی۔ آ تو گریٹر بلوچستان ءِ بانی بوت، ہما اسٹرگل ءِ واسطہ جدوجہد کرتا۔ تو مطلب من زیادہ اے کنٹراڈکشن نہ رہے، نہ اے بحث ءَ یا انتہائی علمی بحث ءَ، اے بحث ءَ من کنٹراڈکشن شکار نہ کنیں، لیکن قومانی ہسٹری تا، قومانی مطلب جدوجہد تا باز اے وڑے بوت کنت، ما اے چیزاں لائٹ نہ کنیں۔ دومی شبیر جان کم گپ کرتا، من اے گپانے والا گوشی کہ دنیا ءِ تہا تحریک بہ بی، مطلب اسرائیل ءِ جوڑ کنگ ءِ واسطہ ترا، اسرائیلی، یہودیان یک زمین ءِ واسطہ، اسرائیل جوڑ کنگ ءِ واسطہ ایشانا 1100 سال لگتا۔ ہما جدوجہد ءَ نیلسن منڈیلا کرتا، نابرابری جدوجہد ءِ خلاف بھی 300 سال تو جدوجہد کرتا۔ بلوچ قومی جدوجہد مرچی گرے ٹھیک ءِ مختلف اندازہ، مختلف حوالہ غا، چاہے نور نذیر خان غا، نور نذیر خان یا ہسٹری ءَ بچاری، شہید مہراب خان ہسٹری ءَ بچاری، ایشی حوالہ غا بوتگے، لیکن آرگنائزڈ نہ بوتا۔ نوں ما گوشی کہ ما بلوچ پولیٹکس ءَ ایکسٹریم ءِ بجائے دلیل، وت مہ وت مباحثہ، ڈسکشن، انچو نادر قدوس گوشتا، من اے گپا سیکنڈ کنے، واجہ رحیم ظفر بھی گپا سیکنڈ کنے کہ مارا مرچی یک مکمل ادارہ، مکمل قومی پارٹی، مکمل انچو ادارہ نہ رستا کہ ما ہما ادارہ غا منظم کنی، ہما ادارہ حوالہ غا وتی یک قومی پالیسی دئی، او پالیسی یا کہ میں انٹرنیشنل پالیسی چے بھی، مطلب، یک زمانہ تو افغانستان ءَ افغان سور انقلاب آتا، افغان سور انقلاب آتا 79 ءَ۔ ہما افغان سور انقلاب ءَ چہ بی ایس او متاثر بوتا، مئے سنگت لیفٹ لٹریچر وانتا کہ مئے نیشنلسٹ بھی ایگل، مارکس، اینگل، مطلب، لینن، ایشی جدوجہد چہ متاثر بوتگی۔ تو ہما بنیاد ءَ بی ایس او 69 ءَ وتی، 79 ءَ، سوری، آئین ءِ تہا قومی حق خودارادیت، رائٹ آف سیلف ڈٹرمنیشن ءِ مان کتا۔ تو آ جدوجہد، سیلف ڈٹرمنیشن ءِ جدوجہد مختلف ذرائع چہ بی۔ آئی واسطہ من نہ سمجھی کہ صرف گوریلا جنگ سیلف ڈٹرمنیشن۔ اے چیزا من نہ سمجھی کہ ما ایکسٹریمزم ءَ رہے سیلف ڈٹرمنیشن ءِ، سیلف ڈٹرمنیشن ءِ واسطہ جدوجہد ءِ درا ذرائع مطلب، یک استعمال گپے تو چیئرمین گوشگ ءَ ایکسٹریمسٹ بار بار من ایشی سرپد نہ بوگاں کہ ایکسٹریم ءَ رویں، ایکسٹریم مطلب چی ہیں؟ سر، ایکسٹریمزم ءِ یا ایکسٹریمسٹ ءِ مطلب ایش منی ذہن ءَ یا ایکسٹریمسٹ من ہمے چیز ءَ گوشی کہ ما وت مہ وت یک دومی ءَ قائل کرت نہ کنیں، اگر وتی گوں ڈسکشن نہ کنیں، جمہوری عمل ءَ نہ منیں۔ من گوشی کہ اے گپ شر ءِ، گڑا منی گپ ویلڈ بہ بی، ہمے بنیادانی سرا تئی پارٹی پرشتگ ءِ، ہمے گپانی سرا تئی قومی تحریک ءِ مختلف جزانی تہا اختلافات بوتا، ہمے گپ ءِ سرا تئی قوم پرست پارٹی بھی تقسیم بوتگی، ہمے گپاں تا بی ایس او تقسیم بوتا۔ تو ایکسٹریمزم منی مقصد ہمیش ہے کہ صرف منی محی الدین مرچی چے گپ کنگا ہے، آ شر ہے، شبیر جان ہے یا نادر قدوس یا واجہ رحیم ظفر گپ کنگا ہے، آئی گپانی ہچ اہمیت یا حیثیت نہیں۔ جی۔ اصل انگت ہم شبیر وتی گپ ءَ کہ جواب داں، ما یک جستے انگت ایشی ذرا مختصر من بگوش کہ ما جست ایشا کہ تو مطلب بی ایس او چیئرمین بوتے، آ دوران کہ تو شما وت گوشے کہ بی ایس او را دگہ پارٹی نہ بوتا، بی ایس او آرگنائزیشن ہم بوتا، پولیٹیکل پارٹی ہم بوتا، بلے مرچی تئی وہ 18 پارٹی ہاں، انگتاں بی ایس او پارلیمانی سیاست کا ہما وڑا گون ہیں گون، ایشی وجہ، ای بی ایس او بلوچ، بی ایس او میں کازر نقصان داتا یا ان؟ من جسٹ بی ایس او ءِ گپا ہوں۔ سر، منے گوشی کہ بی ایس او براہ راست کدی پارلیمانی سیاست حصہ نہ بوتا، بی ایس او ایک اسٹوڈنٹ آرگنائزیشن بوتا، بی ایس او چیئرمین وحید ایز اے چیئرمین الیکشن اوشتاتا، سیکرٹری جنرل ثنا بلوچ as a secretary general election اوشتاتا۔ سر، من اے گپ تصحیح کنیں۔ بی ایس او، ڈاکٹر بی ایس او چہ فارغ بوتا، گڑا B S O election, as plate form election کرتا نئے پہ۔ ثنا بلوچ واقعی سٹنگ سیکرٹری جنرل بوتا، آ بی این پی نشانہ الیکشن کرتا، پرچے کہ بی ایس او پاکستان الیکشن کمیشن تا رجسٹر نئے، بی ایس او انتخابی نشانہ الاٹ نہ بوتا۔ ایز اے آزاد امیدوار اوشتاتگا نا۔ بی ثنا دو سے جگہ وتی فارم جمع کرتگ اتاں، یک جاگہ نہ، بلکہ ہر الیکشن ءَ جمع کرتگ اتاں وتی فارم آناں۔ نہ، ثنا بلوچ ہما سیٹ ءَ اختر مینگل قومی اسمبلی ءَ کٹتا، بلوچستان ءِ سی ایم جوڑ بوتا تو نیشنل اسمبلی ءَ یلہ داتا۔ آ ایشی رندا بی این پی فیصلہ کرتا کہ بی ایس او سیکرٹری جنرل من ایز ایم این اے کاری تو آ بنیاد آتا گیا۔ ہاں، اے دوران ہما ات کہ سردار ءَ سیٹ یلہ دا، ادا مطلب یکے شک ثناء اللہ ہوں اوٹا اوشتاتگ ات، ہمے دوران کپت منی خیال ءَ سردار ثناء اللہ پہ دونوں پارٹی یکے ءَ۔ گڑا پدا سردار عطا اللہ زیاں اور سردار اختر زیاں باقاعدہ پہ ثنائی خاطر ورک کو، مطلب اے دوران مشینری سرکاری استعمال ہوتا۔ بلے ایشی چی ابید ہوں دگہ ڈسٹرکٹ آنی تھا ثناہا وتی فارم جمع کرتگ اتاں، این ٹائم سر پد کشتگ اتنتے، مطلب as a B S O secretary general. اے انفارمیشن منا نہ، لیکن اے انفارمیشن منا ضرور است کہ آ بی ایس او سیکرٹری جنرل ایم این اے جوڑ بوتا، ہما ٹائم ءَ چیئرمین سید فیض بوتا، من آئی ءِ سینٹرل کمیٹی ممبر بوتا، ہما تنظیمی۔ تو ایز سیکرٹری جنرل ثنا تو گوشت کنے کہ مطلب ایم این اے بوتا۔ تو مجموعی طور پر بی ایس او ایک اسٹوڈنٹ آرگنائزیشن ہے، آپ سیاسی پارٹی نہ ہے، نہ الیکشن کمیشن رجسٹرڈ ہے، نہ پارلیمانی سیاست حوالہ۔ ٹھیک ہے، ما وتی اسٹیشنانی تھا، سینٹرل کمیٹیانی تھا، سرکلانی تھا، بعض سنگتانی رائے مختلف بوتا کہ ما پارلیمنٹ بھی ڈسکس کرتا، ما پارلیمنٹری نظام ڈسکس کرتا، بالخصوص پاکستان پارلیمانی سسٹم ڈسکس کرتا۔ تو بعض سنگتانی رائے بوتا کہ مئے سیاست نقصان داتا، بعض سنگتانی رائے بوتا کہ اے جدوجہد یک فارمیشن استعمال کرتی ہے۔ تو منی خیال ایش ہے کہ مارا یک ہما کہ سردارانی کہ من پولیٹکس آرتگے، آئی ضد انا مارا نقصان داتا۔ دومی پارلیمنٹ تا ما ہما سنگتاں دیم داتا، آئی سرا پارٹی کمزور بوتگے، ہما پارلیمنٹری سنگت مضبوط بوتگے، آئی سرا چیک اینڈ بیلنس نہ بوتا، اے مارا باز زیادہ نقصان داتا۔ جی، جی، شبیر صاحب، تو گپے جنگ لوٹگ ءَ تے، دست چست کو۔ ہاں، منی خیال ءَ گوشگ ءَ محی الدین بلوچ گپ کنگ ءَ یک مسئلہ نہ، منی جند یک ایکسٹریم، یک ہمے بدقسمتی ءَ گوشے، یکے کہ ملا بیت کن دلیل وتی جاگے کہ دلیل داں، یکے منطقی داں، یکے ملا تو آرگیومنٹ کنے، ما کاؤنٹر آرگیومنٹ کنی۔ آئی مقصد نہ کہ تو ایکسٹریمسٹ آئے، ایکسٹریمزم ہے اور منی خیال ہے آئی ڈیفینیشن آئی سرا مگے بریاں، آ تو باز مچن ہوا، آئی سرا پدا مردم گپ کن۔ دومی ما آئی جواب ہے دیگ لوٹگاں، محی الدین بلوچ گوشگا ہے گوں، نادر قدوس گوشگا ہے گوں، واجہ منی خیال رحیم ظفر کمے گپ جنگا ہے گوں کہ جمہوری نظام مئے سوسائٹی ءِ تہ، بلوچستان ءِ تہ زیادہ ہمے جناں کہ جی ما جمہوری نظام ءِ تہ ریاں، ما پریکٹس ءَ کناں، وتی مئے ڈیموکریٹک رائٹس ءَ ما آئی پریکٹس ءَ کناں۔ من ایشی سرا ایگری نہ اوں۔ من ایشی سرا اے وڑا ایگری نہ اوں کہ مثلاً جمہوریت ءِ جند چی یے؟ آیا پاکستان ءِ تہ جمہوریت ہست انت؟ جمہوریت ءِ مستریں کہ پلر باں، انسٹیٹیوشن باں، انسٹیٹیوشن باں۔ آئی مستریں انسٹیٹیوشن آرمی انت۔ مطلب جمہوریت تو ہمایانی سرا چلی درا ملکانی تہ، ایشی کہ برطانیہ بی، امریکہ بی، کینیڈا بی، انڈیا بی، آیا پاکستان ءِ فوج انت۔ پاکستان ءِ پارلیمنٹ ایں، پاکستان ءِ عدلیہ ایں، پاکستان ءِ ایگزیکٹیو ایں۔ اے پاکستان ءِ اے کہ ہمے انسٹیٹیوشن ایں، آیا اے انسٹیٹیوشن بلوچ ءِ حوالے ءَ جانبدار ایں یا غیر جانبدار ایں؟ دنیا ءِ تہ کہ باں برطانیہ، برطانیہ ءِ تہ انوں I R اے جدوجہد کرتا اور آئرش ہم کرتا، آ پارلیمنٹ ءِ تہا بھی نشتگ انت اور اودا بھی کرتا، اسکاٹش، اسکاٹ لینڈ ءَ بھی کرتا، آئی بھی کرتا، و آئی آر پریکٹس داتا، کیوبک آ کینیڈا ءَ کرتا۔ کیوبک تا، بالکل۔ جی؟ ہاں، نا، کینیڈا، ہاں، کینیڈا یا کیوبک ءَ کرتا، آ کنگا یاد ہے۔ پرچہ کہ کینیڈا یا برطانیہ یا اے جاگہ ادا ایشانی انسٹیٹیوشن جمہوریت ایں، ایشانی انسٹیٹیوشن آزاد ایں۔ تو تصور کن ئے کہ یک مردمے ءَ را برطانیہ ءِ تہا، اسکاٹ لینڈ ءِ مردمے ءَ را فوج بزوری برو غائب بکن اور آرا 20 سال بکن اور پدا ای مسخ شدہ لاش ءَ دور بدن۔ تو اے چیز ءَ تصور کن ئے کہ برطانیہ بہ بی، امریکہ بہ بی یا ویسٹ ءِ تہا بہ بی، یک پارٹی ءِ سربراہ ءَ بزوری برو قید کن، بجن، ٹارچر کن، پدا بیا لاش ءَ دور دن۔ یا تا یک قومی ءِ ٹوٹل نسل کشی ءَ بیا بکن۔ آ اودا انسٹیٹیوشن غیر جانبدار نہ باں، انسٹیٹیوشن عدلیہ آ کہ اودا انٹرونشن کن، پرچہ کہ آ ڈیموکریٹک یک کنٹری اے۔ پاکستان ایمرجنٹ ڈیموکریٹک کنٹری اے، جمہوریت ءِ نام ءَ اودا عامیت اچ وقت اسٹرانگ اور مضبوط بھی ایش ایں۔ پاکستان ءِ تہا یک ایش کہ پاکستان ہمے بلوچ ءِ مثال ءَ دیاں۔ من دیگرا نہ ہمے کہ پارلیمنٹ ءَ شتگ، چلو ہنو 2000 ءَ یک مسلح جدوجہدی شروع بوتا، ایشرا یلہ دے ہنو، اے دورانی یلہ دے۔ شیشی ساری ءَ بگرے تو چی گوشے، 50 سال، 21 سال تھی بلوچستان ءِ تہا پارلیمانی نظام ءَ، پاکستان ءِ ملامہ سسٹم ءَ کہ قابض سسٹم ءَ، تو قابض سسٹم ءِ تہا گون بیتا، قابض سسٹم ءَ را مضبوط کرتا، ترا آؤٹ پٹ ءَ چی رستا، ترا آئی ریئیکشن ءَ چی رستا، ترا بلوچ ءَ آیا فائدگ رستا یا بلوچ ءَ را نقصان رستا؟ منی سوال نوں ہمدا ایں۔ ایشی تہا ما اے دلیل ءَ دات کنیں، you N D P ءِ رپورٹ ایں۔ You N D P ءَ 2020 ءَ رپورٹے داتا، برے شما وا you N D P ءِ رپورٹ ءَ بوانیں۔ آئی تہا داتا کہ 1.8 ملین بلوچانی گونڈو ہائی اسکول ءَ رہگ ءَ نیاں۔ منا تئی چکا آبادی ءِ تہا ٹائم با، منا آگے بلوچ پاکستان ءِ ہمے بندوبستی علاقے ءَ چارے۔ منا تئی آبادی ءِ چکا پرسنٹ ہائی اسکول ءَ رہگ ءَ نہ، اور دومی تئی پدا ہمے پگر ءِ تہا دیگ ءَ انت۔ آئی تہا دیگ ءَ اے پگر سہارا کہ است افریقہ ءِ، خوارتریں ملک افریقہ ءِ تہا سہارا ریجن، برے بچار تے ایشی سہارا ریجن ءَ را پشتا برتا۔ دومی کہ تئی منا ہیومن ریسورسز با کہ آیاں مخلوق ءِ فلاح و بہبود ءِ واسطہ خرچ کنے، بلوچستان ءَ آ کہ خرچ کنے 0.30 خرچ کنگا ایشی۔ ءَ پنجاب ءِ تہا کنگا ایں، عملا ایشی کہ 600 پرسنٹ کنگا، 600 اور ادا 0 پوائنٹ۔ آ گوشی بلوچستان ءَ را ہمے you N D P ءِ رپورٹ ءَ بلوچستان ءَ را اگیں ہمے ایجوکیشن اور ہمے ایشی تہا کنے کہ الوکیشن بیتگاں، 50 سال شہ پنجاب ءَ پشتا ترے۔ ہما بلوچستان کہ وسائل ءَ صرف ریکوڈک ءَ، انو کہ ریکوڈک ءَ داتا، ریکوڈک ءِ تہا 2 لکھ کاپر درکے، سالانہ 2 لکھ کاپر درکائے گئے اور 2,50,000 اونس سور درکائے گئے یک سالیا۔ آئی یکی ءِ کہ قیمت ءَ جنے 3 کرب بیگ ءَ۔ اگیں بلوچستان ءِ واہند بلوچ ءِ وت بہ بیت۔ کے جی، 2 لکھ ٹن؟ جی؟ 2 لکھ ٹن یا 2 لکھ کے جی؟ 2,50,000 اونس، مطلب، اونس، اے سونا ءِ اونس ءِ، آئی ٹن ءِ، مچنے کاپر ءِ۔ اچھا، اچھا۔ جی، 100 اونس ءِ حساب نہ، تئی گپ ءِ بنیاد اش انت کہ اے سنگت کہ بی ایس او ءَ چہ دراتاں، سیاست ءَ شتاں، جی۔ ایشاں بقول تو ہچ حاصل نہ بیت۔ اے جدوجہد مئے تئی وسائل بورت، تئی ریسورسز پنجاب ءَ را دا، شان انگا پنجاب ءَ را تئی ریسورسز بنیاد ءَ پنجابی سیر ءَ، پنجاب ءِ مردم مرچی بلوچستان ریسورسز ءِ سرا آ تو ہما آئی در ملچی آئی ہما حالات زندگی بدل بیتا۔ بلوچ ءِ جند ءِ ریسورسز قرض جوڑ بیتا۔ منا افریقہ بی، امریکہ ءِ ملک بی، برے لاطینی امریکہ چارے کہ اودا گوشتا ساؤتھ امریکہ، اودا 12 ملک آں۔ آئینا وینیزولا گون ایں، درا گون ایں کہ آ وسائل مرچی آئی سرا قرض ایں۔ منا بلوچ ءِ مرچی وسائل بلوچ ءِ سرا قرض جوڑ بیتا۔ بلوچ ءِ وسائل ءَ برگا ایں، بلوچ ءِ جند ءِ خلاف استعمال کنگا ایں۔ پدا ما کایاں ریاست قابض ءِ حق ءَ دلیل دیاں۔ ما گوشگا ایں، مارا ہم، من نہ گوشی کہ منی مقصد کہ تو قابض ءِ خلاف کنگا ئے، تو من نادر قدوس ءَ گوشگا، محی الدین ءَ گوشگا، یا دومی مردم ءَ گوشگا، منی جند آرم اسٹرگل نہ کنگ۔ من ترا گوشت تو توپک ءَ بڈا کر نہ، تو قابض ءَ سپورٹ مکن، تو قابض ءِ خلاف ءَ، انچو کہ واجہ رحیم ظفر ءَ سرا گوشتگ ات گوں، منی جند وتی اسٹوڈنٹ ءِ تہ بیتگ، من وت بی ایس او ءِ تہ بیتگوں۔ منی ذاتی رائے یکے گوشگا، ما گوشگا کہ مئے اداریانی تہ مئے انسٹیٹیوشن جوڑ نہ کرتا، آ کمزور بیتگاں یا جان بوجھ کر کمزور کنائینگ بیتگاں۔ محی الدین گوشگا کہ سردار ما ایشی را ایگری نہ کنی۔ ما گوشی ہمے سردارانی تہ نواب خیر بخش مری بیت، اکبر خان بیت، گوں خیر بخش کا وت آتا سرکل جتا، گوں مخلوق را تربیت داتا، گوں خاموشی داتا، گوں ہرچ حساب داتا، گوں ایشی آیا وتی کم رول ادا کرتا، گوں ایشی باقی تا ایشی تا نظام چوک قابض بیتا۔ من اے گوشی کہ سرداری نظام، سرداری نظام یک دو تو ڈنا بکنی، تئی سرداران چی کردار بوتا؟ منی بیت کہ تئی سرداراں چلو، ہمے ہاں مردم شتگاں، منی وڑیں غریبیں مردم کہ منی کرا تو وت ادا حساب چا زر یک پاؤنڈی نہ بوتا، زر روپی نہ بیتا، منا زر دومیانی مدد تا کمکانی وجہ ما شتا الیکشن شتگاں۔ ہمے مردم مرچی سے سردار گیشتر آرا پاور استے۔ ہما مردم مرچی سے سردار گت دنیا ءِ تہ من زانی باز مردم ہستیں اے کہ قوم ترقی نہ کنا، قوم کہ خوشحال نہ با، آئینی وجہ چی ہیں؟ آئینی وجہ قبائلی نظام نہ۔ باز مردم گوشن کہ قبائلی نظام، ٹرائبل سسٹم، اے دیما نیلی، یا اے ملکاں آزاد بیگ نیلی۔ ما ٹوٹلی گوں ایشی ڈس ایگری کنی۔ منا مستریں چیز ایش انت، تو برو جیولیس نیرے چا تنزانیہ ءَ، آ تو وت یک ٹرائبل چیف پیش آتا۔ جومو کنیتا ءَ پچا کینیا ءَ، آ وت چہ قبائلی معاشرے ءَ تارتا گوں۔ جارج واشنگٹن ءَ چہ امریکہ ءَ تہ کہ شمس وت زانگ ءَ تی بلائیں زمینداری بیتا، آرا وت غلام بیتا۔ دنیا ءِ غلام، اگہ مئے تہ بیت تو مرچی وائی قبرار مجتگ ات، غلام بیتا۔ تومس جافرسن بیتا، آرا وتی غلام بیتا گوشے۔ آ اتکگاں، آیاں چون کرتا انسٹیٹیوشن داتا، آیاں قومانا وتی ادارہ داتا، آیاں چون کرتا ہمے تو وت سنگاپور ءَ برو پچا، انو تو برو روانڈا ءَ چا، روانڈا کہ بیتگا پول کاگامے یا ساری کہ انو ایشی صدر ءَ، روانڈا ءَ تا ما وت 10 سال، 15 سال ءَ دیستگے، یکی توتسی و اوتو وت ما وت انچو جنگ، مطلب، خوار سے خوارتریں ملک۔ آ نوں گوشگا کہ 10 سال بعد آ بوت کن افریقہ تا سیرتریں ملک بی۔ سنگاپور ءَ چا پرچہ سیر بیتا ہوئی؟ وجہ ایش کہ ایشاں انسٹیٹیوشن، انکلوسو انسٹیٹیوشن داتا، یکی، دومی ایشاں کرپشن داشتا۔ مرچی ہما مردم وت کرباں روپی کرپشن، ہما پاکستان ءَ را سپورٹ کنگا ایں کہ پاکستان بلوچ ءِ وسائل ءَ برگا ایں، کمی وسائل دیگا ایں، آرا ہمے پارلیمنٹ ءِ ذریعہ کرباں روپی انت کرپشن کنگا ایں۔ وتی اسٹیٹس، سوشل اسٹیٹس بڑھائینتا بلوچ ریسورسز ءِ سرا مخلوق ءَ رد داتا۔ پدا ہما کہ گوشی منی مسئلے ءِ ذمہ دار بلوچ ءِ غریبی، غربت ءِ ذمہ دار ٹرائبل نظام ءِ۔ بابا ٹرائبل نظام نہ تی کرپشن ءِ، گڑا تو وتی اے چیز ءَ من باید مانو اے چیزانی سرا شما کم از کم وانندہ مردم ما ڈیبیٹ کناں، مئے ڈیبیٹ انچو کناں کہ یک ریزلٹ بداں۔ اے نہ کہ سن سنائی گپ ءِ تا بس یک سوچی، یک ہما چی گوشے آئیڈیا کہ قابض آرتا ما ہمارا دیما ما بر۔ جی، منی کرا ما باز گپ۔ جی، ما رحیم ظفر صاحب ہمے گپ تو من جواب دے لوٹے، بلے ما شر کمو ایش کناں پدا نادر قدوسی نے مگرے۔ یکی شبیر صاحب ہمے گپ جنگ ءَ، اے چون ڈسکشن مدام ہستیں، بلوچانی تا، آزادی پسندانی تا ہستیں۔ شمے دنیا، بنیاد منی خیال شما ایر کرتا، رحیم صاحب ہمے کلاس، مڈل کلاس سرداری۔ انوں یک جستے منی درمیان آئے گا کہ فرض کن چونکہ چیئرمین محی الدین صاحب گوشگا، اے من دگہ جاگہ ہوں گوشتا کہ اگاں سردار ایجوکیشن گوشی نیلی، سردار تحریک ہوں نقصان دہیں، سردار چے چی ہیں وغیرہ ہر چیز کہ بوتگاں، ہمیں لیفٹ و ڈنی مردم ہمیں دپا داتگاں یا کہ شما راست گوشگا۔ گڑا دومی نیمگا اے گوں گپ مارا منگ لوٹی کہ ہمیں سردار شہ ریاست ءَ گیشتر طاقتور تریں۔ یعنی ریاست ایجوکیشن دیگ لوٹی، ریاست بلوچ ءَ را رائٹس دیگ لوٹی، سردار نیلی تی گڑا ایشی مطلب ایش سردار چہ ریاست ءَ طاقتور تریں گزاناں؟ یا ما سسٹم یا کرپشن یا مائنڈ سیٹ ءِ جند۔ رحیم ظفر صاحب، من اے گپ ءَ نہ گوشتا کہ منی، مطلب، گپ ءِ مطلب اے بوتا کہ تو من سیاسی زاویہ ءَ گوشتا کہ ہما وقتا کہ ما سردارانی وتی سیاست ءِ تہا انٹر کرتا تو ہما پارٹی پرشتگے، مئے ادارہ پرشتگے، آ وتی، ما اے گپا کرتا، دگہ گپا نہ کرے کہ گڑا سردار کے آرتا؟ ہمیں مطلب یک جستے ایش کہ مڈل کلاس ءَ گوشت کہ ما پارلیمنٹریں، اینٹی سردار تاں، پدا وہدے سیٹانی خاطر ءَ گوں سرداراں ڈیل اش کو، وتی سیٹانی خاطر ءَ گوں ڈرگ ڈیلرزاں، گوں درہیناں، ہر کس توی پارٹیانی طبیعتیں زرتگ انتش۔ من اے چیز ءَ ایڈمٹ کنیں، آئی ذمہ دار بی ایس او ءِ سینئر سنگتے، آئی ذمہ دار ما درا بی ایس او ءِ سنگتے۔ مئے جد و جہد سردارانی بالادستی ءِ خلاف بوتا، پدا یک لمحہ ما سردارانی پروموٹ کرتا۔ ما یک دفعہ ایشانا کنڈم کرتا، دومی دفعہ ایشانا پروموٹ کرتا۔ مطلب اے 70 80 سال ہسٹری ہمے وڑیں۔ نہ، بی ایس او بلے صرف ہما سردارانی مخالفت کرتا کہ آ پرو بلوچستان بوتگاں۔ نواب خیر بخشی مخالفت کرتا، سردار عطا اللہ مخالفت کرتا، ایون کہ درائیں سرداراں یک شاہی ما مگن نا۔ مطلب ہمیشانی مخالفت اگینسٹ ہمیشانی بوتا نا، فرض کر تو بی ایس او کے چارے۔ تو رحیم صاحب تو گپ کن بارے۔ سوری۔ منا اجازت، جی، جی، تو پتہ قدوس صاحب، جی۔ قبائلی سسٹم، سردارانی قبائلی سسٹم، اگر تو ہسٹری ءَ بچار ئے، اے باز بہتریں سسٹم بیتا کہ سردار قوم ءِ محتاج بیتا، قوم سردار ءِ محتاج نہ بیتا۔ قوما چیزے جمع کتا، سردار ءَ داتا، سردار ءِ پچ و نان چلتا۔ اے سنڈیمن شوم کہ ات، ایشیا سردار ءَ را ایمپاور کت، آئی ءَ را لیویز بھرتی کنگ ءِ اجازت دات، آئی ءَ را ہمے فنڈ داتا، ہمے زر داتا۔ آ دور وتی گوست، بلے مئے ٹائم ءَ سردار کہ اتکاں، ایشانو پدا دو پاور گون ات۔ یکے وتی قبیلہ پاور گون ات، دومی پدا یہ پولیٹیکل پاور بھی ایشاں وتی دستا۔ بلے ہمیشانی توکا یک مئے بلاہیں نوابے کہ آ حالاتانی درمیان ات، نواب بگٹی صاحب، آخری عمر ءَ آئی ءَ سجہیں وتی گناہاں چہ توبہ کو، آئی ءَ گو سنگل پارٹی و من نوں روگا اوں کوہ ءَ۔ بلے ہمیشاں پدا ہمے قوم پرستاں یا ہمے درستیں ورناہاں کسا ایشاں را سپورٹ نہ کو۔ بلے چونکہ ما گپا اتاں بی ایس او سرا اور بلوچستان ءِ یک بلوچ نیشنلزم، نیشنلسٹ۔ ما اصل ءَ کمو شبیر جان ءِ کمو منی مرشد ءِ گپاں، ہم شروع گپاں چہ کمو ما آرگومنٹ کنگ لوٹاں، تو اجازت دے۔ جی، جی، بگوش تو گپ کم پیسرا۔ ہمے گپانی سر بجاں۔ اصل ءَ ایشی، ما اصل ءَ و ایشی چہ بلوچ و بنیادی طور انچو ما شما سنگت ادا نشتگیں ڈیبیٹ آئیں۔ مئے کرا معاملہ ایشی کہ ما وتی ہر چیز ءَ را ڈیبیٹ نہ کنیں ایز اے قوم نہ۔ مئے بچہ ما دگہ ایندگہ قومانی ہسٹری آں، تاریخ آں، تو ما آ کہ صدانی سال سرا محیط آں، ہزارانی سال سرا محیط آں۔ ما وتارا، ما وتی ہسٹری ءَ گریں، بی ایس او ءِ 67 ءَ چہ اسٹارٹ کنیں، دانی 2003 ءَ، باز مختصریں مدتے۔ تو بچہ یک مرحلہ ای قومن توکا جدوجہد ءِ مختلف قسم مرحلہ کایاں، مختلف حالات کایاں، اود قومانی وتی جند ءِ کسے قومی مزاج ءِ، قومی نفسیاتی سائیکی ءِ۔ اور باز ما یک شبیر صاحب یک جاگہ گوشگا کہ پارلیمانی سیاست کسے مئے قومی تشخص کسے، مئے ایز اے بلوچ کسے، مارا باز ما لاس کتا، مطلب ما اے ادا و ریاست دنیا توکا ہر جاگہ کہ جوڑ باں یا وشی وا سنگل کسے نیشنل ریاست باں۔ ادا ملٹی نیشنل ریاست دنیا توکا ہر جگہ جوڑ باں، آ اودا قومانی درمیان کسے سوشل کنٹریکٹ بنی، جوڑ بی۔ سوشل کنٹریکٹ ادا ایشی کہ آ ملکانی کسے آئینی ڈرافٹ آئین جوڑ بی، بلے بدقسمتی مئے ہمشیں کہ ادا انچو کہ جمہوریت آ پیم کسے بالادست نہیں، جمہوریت انکا طاقتور نہیں، و قومانی درمیان انگت قومی سوال مسئلہ انگت حل نہیں۔ اے اشتوکانی بلوچ قصور انچو نہیں، انچو ریاست قصور ہیں۔ بلوچ ایز اے یک کسے سروائیونگ قوم ءِ، سروائیونگ کسے نیشنل ءِ وتی اسٹرگل ءَ مختلف مرحلہ کنگا ایں۔ بلے ما نہ سمجھاں کسے بلوچ ءَ پارلیمانی سیاست ءَ وتی کسے قومی خیثیت، وتی قومی بقا یا وتی کسے سرزمین تشخص کسے کمپرومائز گدا۔ بلوچ اگاں غوث بخش بزنجو ءِ شکل ءَ پارلیمنٹ ءَ بیتا، بی ہم بلوچ ہیں، آئی زبان ہم بلوچ اور آئی کمٹمنٹ گوں بلوچ ہیں۔ اگاں خیر بخش مری 73 ءَ پارلیمنٹ ءَ بیتا، ہم بلوچ ہیں۔ اگاں عطا اللہ مینگل وزیر اعلیٰ بیتا یا نواب اکبر خان وزیر اعلیٰ بیتا، آئی کمٹمنٹ گوں بلوچ ءَ ما سرپد نہ باں کسے کمپرومائز بیتا۔ اے دومی نیمگا انچو کہ بی ایس او ہسٹری شما سنگت گپا ہے، ایشی ءَ بچا مختلف مرحلہ ہیں، انچو کہ رحیم صاحب وتی ایک کتاب ہے منی کرا ایرے، ما مدام دو سے برا وانانے، مئے کرا بدقسمتی ایشی کہ مئے کرا ریٹن کسے ڈاکومنٹس نے، ما بدقسمتی کسے مئے ہمشی کہ ما کسا، مطلب اگر نوشتہ ءِ رجحان نے، لکھگ ءِ رجحان نے، آوڑے ریٹن ڈاکومنٹس نے، ہمے واسطہ ما ڈیبیٹ کسے انچو ہوائی اشکتیں گپانی سرا کنیں۔ تو منی ہیالا رحیم ظفر صاحب ءِ یا یکمی یا دومی کتاب بی کہ آئی ءَ لکھتا، گو کہ منا ایشی سرا اختلاف، ما نبشتہ کتا وتی مرشد ءِ کستیں باز احترام گو ما کہ بازیں معاملاتانی توکا منا اختلاف ہا، بل پدا بھی ڈاکومنٹس ءَ آئی ءَ مطلب بشے رحیم ظفر صاحب ءَ لکھتا، منا بل اختلاف ہا، بلے آؤکیں پدریچ واسطہ یک ڈاکومنٹس نبشتہ ایں ایر ایں۔ نی بچے ما، اے یک انٹلیکچوئل فورمز آں کہ ما اودا ڈیبیٹ کنیں، ڈسکشن کنیں اور ما اسٹارٹ کنیں چہ بی ایس او آ۔ بی ایس او ءِ کسے پارلیمانی کردا یا ایز اے بلوچ قوم ءِ پارلیمانی کردا ما ہمے سرپد باں، چونکہ ما پیسرا گو انچو شبیر صاحب ءِ وتی یک لائن ءَ، وتی یک آئیڈیاز ءَ، وتی کسے آئی ءِ فلسفہ ءَ، ما ہر کس ءَ یکی دومی کے احترام کنیں۔ بلوچ ءِ معاملہ ایشی انتہا پسندی ءَ کہ ما اگاں مرچی تپنگ بڈا کناں تو من گوشاں شبیر صاحب گوں ما لازم ہے کہ آ ہم تپنگ بڈا بکن۔ اگر تپنگ بڈا نہ کن، آ دگہ جدوجہدی نیمگا ہیں، اگاں جمہوری پارلیمانی جدوجہد سرا یقین داری، گڑا تو آئی توکا لازم یک مشکلے ہستیں۔ آ منا کسے دگہ یک نظریہ چاری، من پدا شبیر ءَ دگہ نظریہ چاراں۔ رحیم صاحب ءِ وتی کسے یک سوچے، آ کسے پارلیمانی، آ وفاقی پارلیمانی کسے پارٹیانی توکا ایں، ما آئی ءَ مشکوک نظر ءَ چاراں، آ منا مشکوک نظر ءَ چاری۔ تو گوشگ ءِ مطلب ایشی کہ مئے وتی توکا ہمے جنجال، وتی توکا کسے ہمے اڑکوڑ ہمینچو بازاں کہ ما انگا مئے جند سمت کسے سیدھا نہ، مئے جند سمت نہ گیشتا۔ ما تو ہمے گوشاں کہ ما جدوجہد ءِ ہر محاذ سرا موجود ایں، بلے مئے درمیان ءَ کم از کم ڈیبیٹ ہمینچو بہ بی، ڈسکشن ہمینچو بہ بی کہ ما یکی دومیگا آرگومنٹ بکنیں، یکی دومیگے سرا تپنگ پک مکنیں، یکی دومیگا را کستیں سرا کستیں فتوا جاری مکنیں، بلکہ آرگومنٹ کستیں بنیادا، منطق بنیادا، دلائل بنیادا یکی دومیگا کسے کنونس بکنیں۔ ممکن ہے کسے شبیر منا کنونس کا، ممکن ہے ما شبیر کنونس کنا، لیکن یہ ڈیبیٹ بعد معاملہ بہ باں۔ معاملہ کسے ایکسٹریم لائن مرو۔ معاملہ ہما جگہ مرو کہ من تو یک جگہ نشکت مکنے نا، ما اندیگیں گزشتہ کسے 10، 12 سالے ما یک عجیبیں صورتحالی شکاریں۔ ما وہ یک باز کسے مشکلیں صورتحالی شکاریں۔ پرچہ ما کسے پولیٹیکل کارکنے، پولیٹیکل کارکنے کسے انچو طاقت نہ، انچو وسائل نے، مئے و ہمے زبان ایں، مئے و ہمے سوچ ایں کہ ایشی بارہ ما چار گپ جنیں۔ تو باریں، تو باید ہمیش ایں کہ مئے سنگت کہ آ منا چہ اختلاف داری یا شاید منی سوچا چہ اختلاف داری، بلے باید منی وہ بنندی منا آرگومنٹ سرا کسے کنونس بکنا۔ تو مئے اختلاف ہمیش ایں کہ جدوجہد دنیا توکا چوشیں قوم نے، مطلب، ما جمہوریت گپا جنیں، پدا ما مثال دییں، برٹش مثال دییں، ما آئرلینڈ مثال دییں، دنیا مزنیں مزنیں قومانی مثال دییں کہ آنی ڈیموکریسی ہسٹری ہزارانی سال کسے آنی اسٹرگل ہے۔ تو ما و اے ملک و انگشی 70 سالے ہم چو، مطلب، رحیم ظفر عمر منیلا، میں مرشد عمر، ملک عمر منیلا، ہمیں تو برابر ہے۔ جی، جی، سر۔ شبیر بلوچ، من تئی نیمگ ءَ انچوش کہ واجہ نادر صاحب گپا ات اور چیئرمین محی الدین ہمے گپا جنگ آیا کہ ما جمہوری حوالے ءَ یا کہ پاکستان فیڈریشن ءِ تہا نندیں اور بلوچ ءِ تشخص ءِ یا کہ قومی بقا ءِ گپا کنیں۔ شما، شمئے زمانگ ءَ، شمئے پریکٹیکلی بی ایس او ہما زمانگ ءَ کہ شمئے دوران ءَ بی ایس او فیصلہ کو کہ یکے آزادی نیمگ ءَ شت تو پدا پارلیمانی سیاست ءَ چہ جدا بو، آزاد بی ایس او جوڑ کنگ ءُ ہمے کنٹریبیوشن ءَ شمئے دست ءَ ہوں رنگو۔ گوشگ ءِ مطلب اش کہ ہمے دوران ءَ فیصلہ بو بی ایس او ءِ اور مخلوقاتانی کہ اے مئے اسٹوڈنٹ ونگانی گپاں کہ آیاں گوں ما آزادی ءِ نیمگ ءَ ریاں۔ بلے پاکستان چونا انچوش کہ تو وت مثال دا دنیا ءِ ملکانی دگہ دگہ، پاکستان وت و یک مطلب جمہوری ملکے، پدا بلوچ ءِ واب ہوں بوتگ کہ مارا صوبہ خود مختاری برسیتیں، پاکستان ءَ صوبہ خود مختاری ہوں داتا گوں۔ گڑا انگت ءَ پاکستان فیڈریشن ءِ تہا نندگ ءَ شمارا وتی بقا ءِ ترس چی ہستیں کہ بلوچ ءِ بقا گار بی؟